أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۇ يۇقىرىقى دەرسىمىزنىڭكى داۋامى. مۇشۇ كەلگەندىن داۋاملاشتۇرىمىز ئىنشائاللا. بۇ دەيمىزكى، أنواع العلم الحادث دەيدۇ. ھادىس ئىلىمنىڭ تۈرلىرى. دېمەك، بۇ ئىلىم ئىككى قىسىمغا بۆلۈنگەنلىكىدىن دېرەك بەردى بۇنىڭدىن. ئىلمۇل ھادىس ۋە ئىلمۇل قەدىم دېگەندەك. بىزنىڭ مەۋزۇ بۇ يەردە ئىلمۇل ھادىس، ئىلمۇل قەدىم، ئۇ ئاللاغا ئائىت بولغاچقا، بۇ يەردىن بەھس قىلمايمىز. ھادىس ئىلىمنىڭ تۈرلىرى دەيدۇ. قال صاحب السلم، بۇ سۇللەم مۇشۇ كىتابنىڭ ساھىبى دېدىكى نېمە دەپ، إدراك مفرد تصورا علم، ودرك نسبة بتصديق وسم، وقدم الأول عند الوضع لأنه مقدم بالطبع، والنظر ما احتاج للتأمل، وعكسه هو الضروري الجلي، وما به إلى تصور وصل، يدعى بقول شارح فلتبتهل، وما لتصديق به توصلا، بحجة يعرف عند العقلاء. بىلىنىدۇ، مۇپرەتنى بىر ئىدراك قىلغانلىقنىڭ ئۆزىنى بىلىندى ياكى مۇپرەتنى ئىدراك قىلغانلىقنى تەسەۋۋۇر دەپ بىلىندى. تەستىق بىلەن بىر نىسبەتنى بىلگەنلىكنى، بىر پەقەت مۇپرەتنى بىرلا يالغۇز بىر نەرسىنى بىلسە، ئويلىسا، مۇنداق قىلىپ مۇلاھىزە قىلىپ، مەسىلەن، كىتاب دېگەن بولساق، ئۇ تەسەۋۋۇر دەپ بىلىندى دەيدۇ، بىلىنىدۇ. ۋە نىسبەتنى، تەستىق بىلەن بولغان نىسبەتنى بىلگەنلىكنىچۇ، نىسبەتنى بىلىشنى تەستىق بىلەن ئالامەت قويۇلدى. مەسىلەن، كىتاب، الكتاب مفيد دەپتۇق. ياكى الكتاب جميل دەپتۇق. بۇنىڭ نىسبەت بار ئەنە. مۇپىد بىلەن كىتابنى ئۈستىنىچۇ ھۆكۈم قىلدۇق. بۇنى ئۇنىڭغا ئىسنات قىلدۇق. نىسبەت بېرىلدى. ئىپادىنى كىتابنىڭ ئۈستىگە. بۇنداق نىسبەتنى بىلگەنلىكنىڭ ئۆزىنى تەستىق بىلەن ئالامەت قويۇلىدۇ. قەيەردىكى نىسبەت بولغان بولسا، ھامان تەستىقكەن دەيمىز دەيدۇ. ئەگەر بىر نەرسە بولغان بولسا، ئۇنى تەسەۋۋۇركەن دەيمىز. مۇنداق بىلىندى دەيدۇ. وقدم الأول عند الوضع، ۋە ئىلگىرى قىلغىن ئەۋۋەلقىسىنى ۋەزئىدا. قايسى ئۇ؟ تەسەۋۋۇرنى. تەسەۋۋۇر دېمەك تەستىقتىن مۇقەددەم، ئىلگىرى دېمەكچىدە ئۇ. ۋەزئى، قويغان چاغلىدا، ئۇنى مەسىلەن قوللانغان چاغلىدا، بۇ دېمەك تەسەۋۋۇر تەستىقتىن ئىلگىرى دەيدۇ. چۈنكى لأنه مقدم بالتبع. چۈنكى ئۇ تەبئدا زادى ئۇ تەسەۋۋۇر تەستىقتىن تەبئەن ئۇ مۇقەددەم، ئىلگىرى. بۇ تەسەۋۋۇر بولماي تۇرۇپ تەستىق پۈتمەيدۇ. مەسىلەن، بۇ قەغەز بولماي تۇرۇپ، ما كىتاب مەيدانغا چىقمايدۇ. كىتابتىن ئىبارەت بۇ مەجمۇئەنىڭ بولۇشى ئەۋۋەل قەغەز، بۇ بىر نەرسە بولۇشى كېرەك. دېمەك، چۈنكى ئۇ تەسەۋۋۇر دېگەن تەبىئەن ئۇ تەستىق قارىغاندا مۇقەددەم ئۇ. والنظري ما احتاج للتأمل. نەزەرىي دېگەن نېمە ئۇ دەيدۇ. نەزەرىي دېگەن بىر تەسەۋۋۇر، تەئەممۇل، تەپەككۇرغا ھاجەت بولغان نەرسە. ئۇنى نەزەرىي دەيمىز دەيدۇ. ئۇنىڭ ئەكسى. نەزەرىينىڭ ئەكسىكى، ئۇ ئەكسى نېمە؟ زەرۇرىيدۇر. ئۇ نەزەرىينىڭ ئەكسى زەرۇرىي، ناھايىتى ئوپئوچۇق ئاشكارا، يەنى بەدىھىي دېمەكچى، ئاشكارا. ئەلجەلىي، روشەن. ئۇ تەئەممۇلغا ھاجەت چۈشمەيدىغان نەرسە. ئۇنىڭ ئۆزى زەرۇرىيدۇر دەيدۇ. ئېنىڭ بىلەن تەسەۋۋۇرغا يېتىلىدىغان نەرسىنى قەۋلى شارىھ بىلەن داۋا قىلىنىدۇ، چاقىرىلىدۇ. فلتبتهل، بۇنىڭغا دىققەت قىلىپ قويۇڭ. بۇنىڭدىن خەۋىرىڭىز بولسۇن دەيدۇ، فلتبتهل. ئېنىڭ بىلەن تەستىققا يېتىلىدىغان نەرسە ھۆججەت بىلەن تونۇلىدۇ. ئەقىللىق كىشىلەرنىڭ قارىشىدا ئۇنى ھۆججەت دەيمىز دەيدۇ. يەنى نىسبەتلىكلا مەۋجۇت بولغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەپ، ئۇنى تەستىق بىلەن يېتىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ھۆججەت بىلەن تونۇلىدۇ. ئۇنى ھۆججەت دەپ ئاتايمىز دەيدۇ. دېمەك، تەستىقنى ھۆججەت دەپ ئاتىلىدۇ. ئەقىللىق كىشىلەرنىڭ قارىشىدا. الشرح يشمل. بۇ يەردىكى بۇ نېمىنى شەرھ قىلىش بۇ بەيتنى، بۇ ئالتە خىل، بەش خىل نېمىگە، بۇ شەرھ بەش خىل ئۇقۇمنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. بىرىنچى، معنى العلم الحادث. ئىلمىل ھادىسە مەنىسى. وتقسيمه وتقسيمه إلى تصور وتصديق. ۋە ئۇ ئىلمى ھادىسنى تەقسىم قىلىش تەسەۋۋۇرغا ۋە تەستىققا. ئىككىنچى، مەنە تەسەۋۋۇر، تەسەۋۋۇر مەنىسى. ئۈچىنچى، تەستىقنىڭ مەنىسى. تۆتىنچى، ئىلىمنى تەقسىم قىلىش زۆرۈرىي ۋە نەزەرىيغا. بەشىنچى، الموصل إلى التصور وإلى التصديق. تەسەۋۋۇر ۋە تەستىققا ئۇلاشتۇرغۇچى. بىرىنچى، العلم عند المناطقة هو مطلق الإدراك. وقيد العلم بالحادث حتى يخرج علم الله تعالى، لأنه منزه عن الاتصاف بالتصور أو التصديق، لأنه قديم. بۇ مەنتىقشۇناسلارنىڭ قارىشىدىكى ئىلىم دېگەن مۇتلەق بىر نەرسىنى بىلىش، مۇتلەق ئىدراكتىن ئىبارەت دەيدۇ. ئەمما بۇ يەردە تەرىپاتتا قانداق قىلىندى؟ ئىلىمنى ھادىسىلەر قەيت قىلىندى. مەۋزۇدا نېمە دەپ؟ أنواع العلم الحادث دەپ، أنواع العلم الحادث دەپ باش مەۋزۇدا مۇشۇنداق قويۇلدى. ھادىسىلەر قەيت قىلىندى. نېمە ئۈچۈن دېسە، ھەتتا ئاللا تائالانىڭ ئىلمى بۇنىڭ سىرتىدا قېلىپ قالغان ئۈچۈن دەيدۇ. ئاللانىڭ ئىلمى ئىلمۇل قەدىم. مانا شۇ چىقىپ كەتكەن ئۈچۈن ھادىسىلەر قەيت قىلىندى دەيدۇ. أنواع العلم الحادث دەپ. چۈنكى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنەززەھتۇر. ئاللا تائالانىڭ ئىلمى مۇنەززەھتۇر. تەسەۋۋۇر ياكى تەستىق بىلەن سۈپەتلىنىشى مۇنەززەھتۇر. ئۇ ۋەجىدىن بۇ يەردىكى قەيت، قەيت ئېھتىرازىيە دەيدۇ-دە. ئىلىم بىلەن قەيت قىلىش، ھادىسە بىلەن قەيت قىلىش شۇ ئىلىمنى دەيدۇ. چۈنكى ئاللانىڭ ئىلمى ئىلمى قەدىمۇن، لأنه. والعلم الحادث قسمان، تصور وتصديق. ئىلمۇل ھادىس بولسا ئىككى قىسىم، تەسەۋۋۇر بولىدۇ ۋە تەستىق بولىدۇ دەيدۇ. معنى التصور إدراك مفرد، وهو حصول صورة الشيء في الذهن من غير حكم عليه بإثبات أو نفي. ومعنى ذلك أن أي إدراك لا حكم فيه يكون تصورا، فمثل عبد الله تصور لأنه لا حكم فيه، وكذلك علماء الأزهر، وهكذا محمد وفرس. تەسەۋۋۇر دېگەن گەپنىڭ مەنىسى بىر مۇپرەت، ھۆكۈمدىن خالىي بولغان بىر نەرسىنى بىلىش. ئۇ بىر نەرسىنىڭ سۈرىتىنىڭكى زېھنىدىچۇ ئېنىقى بولۇش بولماسلىق بىلەن، بولۇش بىلەن ياكى بولماسلىق بىلەنچۇ ھۆكۈم قىلماستىن، زېھنىدە بىر نەرسىنىڭ سۈرىتىنىڭ ھاسىل بولۇشى نېمە؟ ئۇ تەسەۋۋۇر دەيدۇ. ئاشۇ گەپنىڭ مەنىسى ھەقىقەتەن ھەر قانداق ئىدراك دېگەن گەپنىڭ ئۆزىدە ھەر قانداق ئىدراك بولغان بولۇپ، ئۇنىڭ ھۆكۈم بولمىسا، تەسەۋۋۇر بولىدۇ. ئابدۇللاغا ئوخشاش. ئۇ تەسەۋۋۇر. چۈنكى ئابدۇللا دېسە، ئابدۇللا نېمە بوپتۇ دەيمىز-دە، ھېچقانداق بىر ھۆكۈم دېگەن نەرسە يوق ئۇنىڭدا. چۈنكى ئۇنىڭ ھۆكۈمى يوق. ئۇ ۋەجىدىن تەسەۋۋۇر بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئەزھەر ئۆلىمالىرى دەپتۇ. ئۇمۇ شۇ شۇنداق. ۋە شۇنىڭغا ئوخشاش مۇھەممەد ۋە پەرەس، بۇ دەپتۇ. ھەممىسى تەسەۋۋۇر دەيدۇ. تەسەۋۋۇر مەنىسى بۇ دەيدۇ. أما التصديق فقبل الكلام على معناه نضرب مثلا بالقضية الآتية: محمد عالم، فهذه القضية تشتمل على المحكوم عليه وهو محمد، والمحكوم به وهو عالم، ونسبة كلامية وهي نسبة العلم لمحمد، وهناك أمر رابع وهو وقوع هذه النسبة أو عدم وقوعها. بعدما ذكر نبين معنى التصديق. ئەمما تەستىق دېگەنچۇ، ئۇ تەستىقنىڭ مەنىسىغا، مەنىسى ھەققىدە گەپ ئېچىشتىن بۇرۇن، فقبل الكلام على معنى، ئۇنىڭ مەنىسىگە، بۇ تەستىقنىڭ مەنا مەزمۇنلىرى ھەققىدە گەپ ئېچىشتىن بۇرۇن، ئۇنىڭ بىر مىسال، ئۆرنەك بېرىمىز دەيدۇ. تۆۋەنكى مىساللار بىلەن، تۆۋەنكى قەزىيە بىلەن، محمد عالم دېگەن ئوخشاش، مەسىلەن. بۇ بىر قەزىيە دەيدۇ. بۇ محمد عالم دېگەنچۇ مەھكۇمۇن ئەلەينى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇھەممەدۇن دېدۇق، مەھكۇمۇن ئەلەي بولدى. ئالىم بىلەن مۇھەممەدنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلدۇق، شۇڭا مۇھەممەد مەھكۇمۇن ئەلەي بولدى. بۇ مەھكۇمۇن ئەلەي مۇھەممەدتۇر. ئۇ مەھكۇمۇن بىھنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەھكۇمۇن بىھ قايسى؟ ئۇ ئالىمدۇر. ئىلىم بىلەن ھۆكۈم قىلدۇق-دە مۇھەممەد ئەسكە. نىسبەت كالامىيە. ھە، بۇ زېھنىمىزنىڭ ئۆزىدىكى كالاملار. بۇ ئەمەلىيەتتە قانداق بولسۇن؟ مۇھەممەد ئالىممۇ، جاھىلمۇ، ھىمبىمۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر، كالامدا زادى بىز ئىلىمنى مۇھەممەدكە نىسبەت بەردۇق. بۇ نىسبەت كالامىيە. بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ، قەزىيە دېگەن. ئەمما بۇ يەردە تۆتىنچى بىر نەرسە بار. بىرى مەھكۇمۇن ئەلەيھ، ئىككىنچىسى مەھكۇمۇن بىھ، ئۈچىنچىسى نىسبەت كالامىيە، تۆتىنچىسى نېمە دېسە، نىسبەت ۋۇقۇئىيە دەيدۇ. نىسبەت كالامىيە ۋە نىسبەت ۋۇقۇئىيە. بۇ يەردە تۆتىنچى بىر ئىش بار. ئۇ بولسىمۇ مۇشۇ نىسبەتنىڭ ئەمەلىيەت يۈز بېرىشى ياكى يۈز بەرمەسلىكى. ھەقىقەتەن مۇھەممەد ئالىممۇ ياكى ئۇنىڭ ئەكسىمۇ دېگەندەك. بعدما ذكر نبين معنى التصديق. بۇنى تىلغا ئېلىپ بولغاندىن كېيىن، ئەمدى بىز تەستىقنىڭ مەنىسىنى بىز بايان قىلىمىز دەيدۇ. معنى التصديق عند الحكماء أي الفلاسفة هو الحكم وهو إدراك أن النسبة واقعة أو ليست بواقعة، ولكن بشرط إدراك المحكوم عليه وهو محمد في المثال السابق، والمحكوم عليه وهو عالم، وإدراك النسبة الكلامية وهي نسبة العلم لمحمد. فالتصديق عند الحكماء بسيط، لأنه عبارة عن إدراك أن النسبة واقعة أو ليست بواقعة. أما إدراك المحكوم عليه والمحكوم به والنسبة الكلامية فهي شروط التصديق لا أجزاء له. ئەمدى پەلسەپىچىلەرنىڭ، ھۆكىمانىڭ قارىشىدىكى تەستىقنىڭ مەنىسى نېمە دېسە، ئۇ تەستىق دېگەن پەيلاسوپلارنىڭ قارىشىدىكى تەستىق ھۆكۈمدىن ئىبارەت دەيدۇ. ئۇ نېمە؟ شۇنى بىلىشكى، نىسبەت يۈز بەردى يا يۈز بەرمىدى دېگەندەك. لېكىن مەھكۇمۇن ئەلەيھنى بىلىش شەرت دەيدۇ. مەسىلەن، مۇھەممەدۇن ئالىمۇن دېدۇق. ھېلى دەپ ئۆتۈپ كەتكەن ئىلگەركى مىسال. مۇھەممەدۇن ئالىمۇن دېسەك، مۇھەممەد مەھكۇمۇن ئەلەيھ بولدى. بۇنى بىلىش شەرت بىلەن. يۇقىرىقى مىسالدىكى. مەھكۇمۇن بىھنى بىلىش شەرت بىلەن. ئۇسىمۇ قايسى ئالىمتى؟ بۇنى بىلىش شەرت بىلەن. ۋە نىسبەت كالامىنى بىلىش شەرت بىلەن. يەنى ئىلىمنى بىز نېمىگە؟ مۇھەممەدكە نىسبەت بەردۇق. كالامنىڭ ئۆزىدە، بىز زېھنىمىزدە ياكى. ئەمما ئۇنىڭغا ۋاقى نەپسىل ئەمرغا نەزەر قىلماستىن، رېئاللىقتا ئۇنىڭغا باقماستىن. نىسبەت كالامىنى بىلىش شەرت بىلەن. دېمەك، بىر ھۆكۈم، تەستىق دېگەن ھۆكۈم بولدى. بۇ ھۆكۈم نېمىدىن ئىبارەت دېسە، نىسبەت ۋاقى ياكى لەيسە ۋاقىئە بولىدۇ دېدۇق-دە. لېكىن بۇنى شەرت قويدى. ئەمما شەرت دېگەن، ئۇ بىر نەرسىنىڭ ھەقىقىتىدىن يىراق بولىدۇ-دە، ھەقىقەت ئۇ باشقا گەپ، شەرتى باشقا. لېكىن مەھكۇمۇن ئەلەيھنى بىلىش شەرت بىلەن، مەھكۇمۇن بىھنى بىلىش شەرت بىلەن، نىسبەت كالامىنى بىلىش شەرت بىلەن. دېمەك، ئۇ تەستىق دېگەن گەپ، التصديق عند الحكماء بسيط دەيدۇ. ئۇنداق بولغاچ، ھۆكىمانىڭ، يەنى پەلسەپىچى، پەيلاسوپلارنىڭ قارىشىدىكى تەستىق بەسىتكەن دەيدۇ. بەسىت چۈنكى نېمە ئۈچۈن دېگەندە، بۇ يەردە ئۇ ھۆكۈم دېگەن نېمە دېسە، بىر نەرسىنى ئوتتۇرىغا قويدى. نىسبەتنىڭكى ۋۇقۇ ياكى لا ۋۇقۇ ئىكەنلىكىنى بىلىشتە. إدراك أن النسبة واقعة أو ليست بواقعة دەپ بىر نەرسە ئۈستىدە مەركەزلەشتى. ئەمما قالغىنى دېسە، مەھكۇمۇن ئەلەيھنى بىلىش، مەھكۇمۇن بىھنى بىلىش، نىسبەت كالامىنى ئىدراك قىلىش، ئۇ شەرت دەيدۇ. مۇشۇنى بىلىش شەرت بىلەن دەيدۇ. ئۇ شەرت بولغاندىن كېيىن ئانا ھەقىقەتكە كىرمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن تەستىق ھۆكىمانىڭ قارىشىدا بەسىت، ئۇ يەڭگىل بىر، ئاددىي بىر نەرسە. ئۇ بولسا نىسبەتنىڭ ۋۇقۇ يا لا ۋۇقۇدىن ئىبارەتلا. ئۈچى شەرت ئۇ. ئەگەر ھەممىسى باپباراۋەر، تۆتى بىر خىل، بىر مۇستەۋادا بولۇپ قالسا، ئۇ مۇرەككەپ بولۇپ قالاتتى. دېمەك، تەستىق دېگەن ھۆكىمانىڭ قارىشىدا بەسىت. چۈنكى ئۇ نېمە دېسە، نىسبەتنىڭكى ۋاقى ياكى لەيسە بىۋاقى ئىكەنلىكىنى بىلىشتىن ئىبارەت. ئەمما مەھكۇمۇن ئەلەيھنى بىلىش، مەھكۇمۇن بىھنى بىلىش، نىسبەت كالامىنى بىلىش بولسا تەستىقنىڭ شەرتى. ئۇنىڭ ئۇ ئەجزا، پارچىسى ئەمەس دەيدۇ. پارچىسى بولسا ھەممىسى ئوخشاش بىر مۇستەۋادا، بىر لىنىيەدە، بىر خىل سۈپەتتە، بىر خىل ئۆلچەمدە بولغان بولۇپ، ئۇ مۇرەككەپ بولۇپ قالاتتى. ياق، بۇنىڭدىن ئاساسلىق رولچى بۇ پەيلاسوپلارنىڭكى، يەنى ھۆكىمانىڭ قارىشىدىكى تەستىق نېمە ئىكەن؟ نىسبەتنىڭ ۋۇقۇ ياكى لا ۋۇقۇدىن چەكلىنىدىكەن. قالغان ئۈچىچۇ ئۇنىڭ شەرتى. خۇددى يوغان بىر جوزىنى ئوتتۇرىغا قويساق، ئوتتۇرىدا ئاساسلىق بىر پۇتى بار. قالغان نەچچە پۇتى، ئۈچ پۇتىنى يەنە ئەتراپىدا بىر يۆلەنچۈك، مۇنداق ياردەمچى پۇتى قويغاندەك بىر ئىش بولىدۇ. ئاساسلىق ئىش بىر دېگەندەك. خۇددى مەسىلەن، ھەجگە بارغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام «ئەل-ھەججۇ ئەرەپە» دېگەندەك، باشقا بار دېگەن ھەدىس بار، مەسىلەن، ھەج ئەرەپە پەقەت دېگەندەك. ئەمەلىيەت شۇنداقمۇ دېگەندە، مۇزدەلىپىگە بارىمىز، مىناغا چۈشىمىز، ئۇنىڭدىن باشقىچۇ، مەسىلەن، جەمرەتۇل ئەقەبە، سۇغرا، ۋۇستا، كۇبرا، ئۇنى قىلىمىز، تاۋاپ، ھەممىنى قىلىمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرنىڭلا نېمە قىلغاندا، «ئەل-ھەججۇ ئەرەپە» دەپ. چۈنكى ئەرەپە ئاساسلىق ئۆمدە بولغاندىن كېيىن، ئۇ كەتسە كېتىپ قالىدىغان، ھەرقانچە ئۇ بەدەل تۆلەشلەر ئۇنىڭ تەۋىز بولمىغانغا ئوخشاش، قالغانلىرى ئۇنىڭ شەرتى بولغاندەك. ئۇ ئەرەپە ئۆمدە بولغاندەك ئاساسلىق. مانىڭدىمۇ نېمە دېسە، بۇنىڭدا ھۆكۈم دېگەن گەپ پەلسەپىچىلەرنىڭ قارىشىدا، ھۆكۈمرانلارنىڭ قارىشىدا، ئۇ نىسبەتنىڭ ۋۇقۇ ياكى لاۋۇقۇدىن ئىبارەتلا بەس دەيدۇ. قالغانچۇ دېسە، قالغىنى شۇرۇتۇ. ئۇ ئەجزا ئەمەس. مەھكۇم ئەلەينى بىلىش، مەھكۇم بىنى بىلىش، نىسبەت كالامىنى بىلىش، ئۇ ئەجزا ئەمەس، ئۇ شەرت. ئۇ ۋەجىدىن ھۆكۈمراننىڭ قارىشىچۇ بەسىت بولدى دەيدۇ. تەستىق دېگەن بەسىت، مۇرەككەپ ئەمەس. التصديق عند الإمام الفخر الرازي هو عبارة عن إدراك المحكوم عليه وإدراك المحكوم به وإدراك النسبة الكلامية وإدراك أن النسبة واقعة أو ليست بواقعة، مثل محمد شاعر، فهو عبارة عن الإدراكات الأربع، وكل إدراك منها جزء منه، فالتصديق عند الرازي مركب وعند الحكماء بسيط. ناھايىتى پەرق نازۇك ئىككىسىنىڭ ئارىسىدا ئىمام پەخرى رازى بىلەن بۇ ھۆكۈمراننىڭ ئارىسىدىكى بۇ تەستىق ئۈچۈن بەرگەن باھادىكى پەرق ناھايىتى مۇقەددەر مېنىڭ شۇنداق. تەستىق ئىمام پەخرى رازىنىڭ قارىشى تەستىق نېمە دېسە، ئۇ بولسا مەھكۇمۇن ئەلەينى بىلىشتىن ئىبارەت. مەھكۇمۇن بىھنى بىلىشتىن ئىبارەت. مەھكۇمۇن ئەلەي، مەسىلەن، زەيد مۇھەممەدۇن ئالىمۇن دېسەك، ياكى مۇھەممەدۇن شائىرۇن دېسەك، مۇھەممەد نېمە؟ مەھكۇمۇن ئەلەي. مەھكۇمۇن بىھ قايسى؟ شائىر. بۇنى بىلىش لازىم. نىسبەت كالامىنى بىلىش لازىم. كالامنىڭ ئۆزىدىكى مۇھەممەد شائىر دېدۇق. ۋاقى نەپسىل ئەمرىدە، رېئاللىقتا شائىرمۇ ياكى جاھىلمۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر، كالامنىڭ ئۆزىدىكىلا نىسبەت بەردۇق. ۋە نىسبەت ۋاقىنىڭكى، نىسبەتنىڭكى ۋاقى ياكى لەيسە ۋاقى ئىكەنلىكىنى بىلىش. ئەمەلىيەتتە راست بۇ شائىرمۇ ياكى بىر قەلەم قەغەز تۇتالمايدىغان بىر ئادەممۇ؟ بۇنى بىلىش. بۇنىڭغا قارىغاندا ئىمام پەخرى رازىنىڭ قارىشىدا بۇ تۆتى ئوخشاش بىر لىنىيەدە ئىكەندە، بىر ئۇ بۇنىڭدىن، بۇ ئۇنىڭدىن پەرقسىز ھالدا. بۇ ھەرگىز بۇنىڭ شەرت ئەمەسكەن، مەشرۇتنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن. دېمەك، بۇ شەرت پەرت دېگەن گەپمۇ يوق. ھەممىسى ئەجزادىن ئىبارەتكەندە. وكل إدراك منها جزء منه. ھەر بىرى، ھەر بىر ئىدراك مۇشۇ پەخرى رازىنىڭ قارىشىدىكى تەستىقتىن بولغان، مۇشۇنىڭدىن بولغان ھەر بىرسىنى بىلىش، ئاي تەستىقنىڭ بىر پارچىسى ئىكەن. بۇ ئۇنىڭ ياردەمچىسى، بۇ ئۇنىڭكى قوغدىغۇچىسى، بۇ ئۇنىڭكى ئاساسىي ئۈمدىسى ئەمەس. ھەممىسى ئوخشاش دەرىجىدە بىر تۆتى بىر پارچە ئىكەندە. دېمەك، تەستىق ئىكەن ئىمام رازىنىڭ قارىشى مۇرەككەپ، ھۆكۈمراننىڭ قارىشىچۇ بەسىت، ئاددىي دەيدۇ. خوش. تقسيم العلم إلى ضروري ونظري. ئىلىمنى تەقسىم قىلىش زۆرۈرىي ۋە نەزەرىيغا. الشرح، ينقسم العلم الذي هو تصور أو تصديق إلى ضروري ونظري، فتكون الأقسام أربعة. بۇ تەسەۋۋۇر ياكى تەستىق دەپ بىز بىلگەن مۇشۇ ئىلىمنىڭ ئۆزى زۆرۈرىيغا ۋە نەزەرىيغا تەقسىم تاپىدۇ. زۆرۈرىي دېگەننىچۇ تەئەممۇل ۋە نەزەر ۋە تەپەككۇرغا ھاجەت بولمايدىغىنى. نەزەرىي دېگەن ئۇنىڭ ئەكسى. تەئەممۇل، تەپەككۇر، نەزەر، تەئەققۇلغا ھاجەت بولىدىغىنى. بۇ نەزەرىي. فتكون الأقسام أربعة. ئۇ ۋاقىت بۇ قىسىملىرىمىز تۆت بولىدۇ. تەسەۋۋۇر زۆرۈرىي، تەسەۋۋۇر نەزەرىي، تەستىق زۆرۈرىي ۋە تەستىق نەزەرىي بولىدۇ دەيدۇ. خوش. وإليك تعريف كل. ئەمدى بۇ يەردە ئىلەيكە ئىلزىم مەندە بۇ ئەسمايە ئەفئال. ئىلزىم مەندە لازىم تۇتۇڭ ھەر تەرىپنى. التصور النظري هو ما يحتاج إلى في تصوره إلى التأمل، يعني إلى الفكر والنظر، فالفرد أي الشخص منا يحتاج في معرفته لمفهوم معنى إنسان إلى أمور معلومات يتوصل بها إلى هذا المفهوم الذي كان مجهولا لديه. وهذه الأمور هي حقيقته التي هي حيوان ناطق. فإذا كانا معلومين لنا توصلنا بهما إلى تصور الإنسان. ھەر تەرىپىنى لازىم بۇنىڭ دەيدۇ. بىرىنچى، تەسەۋۋۇر نازارى دېگەن نېمە دېسە، ئۇنى تەسەۋۋۇر جەريانىدا تەئەممۇل، تەپەككۇرغا، تەئەققۇلغا موھتاج بولغان نەرسە. يەنى پىكىر ۋە نەزەرگە موھتاج. تەئەممۇل دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى ئۇچۇ مەقسەت پىكىر ۋە نەزەرگە موھتاج بولغان نەرسە دەيدۇ. مەسىلەن، پەلپەرد بىر شەخس، پەلپەرد، يەنى بىر شەخس بىزدىن بولغان، موھتاج بولىدۇ ئۇنى تونۇشتا. ئىنساننىڭ مەنىسىنى تونۇشچۇ مەلۇم بولغان بىر قانچە ئىشلارغا، ئۆزىدە مەلۇم بولغان بىر قانچە ئىشلارغا موھتاج بولىدۇ. ئۇنىڭ بىلەنچۇ، ئۇنىڭ قارشى مەجھۇل بولغان بىر چۈشەنچىگە يېتىش ئۈچۈن. بۇ ئىش بولسا ئۇنىڭ ھەقىقىتى. ئاشۇ مەجھۇل بولغان نەرسىگە، ئاشۇ مەپھۇمغا يەتكۈزىدىغان بۇ ئىش ئۇنىڭ ھەقىقىتى دەيدۇ. ئۇ ھەقىقەت قايسى دېسە، بۇ ھايۋانۇن ناتىقۇن. ئىنسان دېسەك، مەسىلەن، ئۇ بىر مەجھۇل بىر بولغان بولسا، مۇشۇ ئىنساننىڭ ھەقىقىتىگە يەتكۈزىدىغان نەرسە قايسى دېگەندە، ھەقىقەت ھايۋان ناتىق. قاچانكى بۇ ھايۋانۇن ناتىقۇن بىزگە ئېنىق، چۈشىنىشلىك، روشەن بولغان بولسا، بىزنىچۇ يەتكۈزۈپ قويدى-دە بۇ. بۇ مەلۇم، بىزنى يەتكۈزۈپ قويدى. تەۋەسسەلنا ياكى تەۋەسسەلنا بىر يېتىمىز بىز، فەئىزا كۇننا، فەئىزا كانا مەلۇمەينى لەنا تەۋەسسەلنا بىھىما ئىلە تەسەۋۋۇر ئىنسان. يېتىمىز بىز ئۇ ئىككىسى بىلەن، ھايۋان ناتىق بىلەن ئىنساننىڭ تەسەۋۋۇرىغا يېتىمىز دەيدۇ. ويقابله التصور الضروري وهو ما لا يحتاج في تصوره إلى فكر ونظر مثل تصور الحرارة أو البرودة بمجرد اللمس. ئەمدى قارىمۇ قارشى بولىدۇ-دە بۇ تەسەۋۋۇر نېمىگە، نەزەرىيگە، تەسەۋۋۇر زۆرۈرىي قارىمۇ قارشى بولىدۇ. ئاۋاينداق تەپەككۇر، تەئەممۇل، نەزەرگە موھتاج بولغان بولسا، مانا موھتاج بولمايدۇ ئۇنىڭ تەسەۋۋۇر، پىكىر، نەزەرگە. خۇددى قىزىقلىق، سوغۇقلۇقنى تەسەۋۋۇر قىلغان ئوخشاشلا، بىر شۇنى بىلەلىگەن ئوخشاش، پەقەت شۇنداق تۇتۇشلار. بۇ يەردە، مەسىلەن، بىر نەرسە قىزىقنى بىلسەم بولدى، شۇنداق ئوتقا يېقىن كەلگەنلا مەجبۇر بىلىدۇ ئۇنى. سوغۇقنى بىلسەم بولدى، بىلگەن بولسام بولدى دېسە، شۇنداق سوغۇق چىقسا، يەنى توڭلاتقۇنىڭ ئۈستىگە قولى شۇنداق سالسىلا، بۇرۇدەتنىڭ نېمە ئىكەنلىكىنى مۇجەررەد لەمسىلا بىلىدۇ. ئۇنىڭ تەپەككۇر، تەسەۋۋۇر، تەئەققۇلغا ھاجەت چۈشمەيدۇ. التصديق النظري هو ما يتوقف الحكم فيه على فكر ونظر. فمثلا الحكم بحدوث العالم يحتاج إلى قضايا معلومة، إلى قضايا معلومة تتألف على هيئة تتألف، مانا تانىڭ يەنە بىرسى مەھزۇپ بولغان بولسا، تتنزل، تنزل الملائكة دېگەندەك، ئىككى تا بىر يەرگە كېلىپ قالسا، بىرنى ھەزىپ قىلىش بار. مانا ئوخشاش، مانا شۇنىڭدىمۇ بىر تا مەھزۇپ بولغان بولسا كېرەك. تتألف، ئەسلى تتألف بولغان بولۇپ، تفعل يتفعل بابىدىن. إلى قضايا معلومة تتألف على هيئة مخصوصة نتوصل بها إلى معرفة هذا المجهول التصديقي. فنقول مثلا العالم متغير وكل متغير حادث ينتج العالم حادث. تەسدىق نەزەرىي دېگەن نېمە دېسە، ئېنىڭدا ھۆكۈم، پىكىر، نەزەر قاراش قىلغان نەرسە. مەسىلەن، ئالەمنىڭ ھازىر كەلگەن ھۆكۈم قىلىش موھتاج بولىدۇ-دە، بىر قانچە مەلۇم بولغان بىر قەزىيەگە موھتاج بولىدۇكى، بۇ بىرىككەن بۇ قەزىيەلەر خاس بىر سۈرەتتە، خاس بىر شەكىل ھەيئەتتە بىرىككەن بىر قەزىيەلەرگە موھتاج بولىدۇ. بىز ئاشۇ خاس بىر ھەيئەتلەر نېمىگە دېسە، ئاشۇ بىز ھۆكۈم چىقىرالمايۋاتقان، بىلەلمەيۋاتقان، بىزگە مەجھۇل بولغان بىر تەستىقنى ئۆزىگە تونۇشقا يېتىلەپ ئاپىرىپ قويدى. بىز شۇنىڭغا ئۇلىشىمىز، ئاشۇنىڭغا يېتىمىز. بۇنىڭ ئۆزى تەستىق نەزەرىي دېيىلىدۇ دەيدۇ. مەسىلەن، العالم متغير دېگەنگە ئوخشاش دېيەلەيمىزكى، العالم متغير دەيمىز. وكل متغير حادث دەيمىز. ھە، بۇ نېمە؟ بۇ قەزايا مەلۇمە. بۇ خاس بىر ھەيئەتتىكى سۇغرا ۋە كۇبرادا شەكىل ئەۋۋەلدىن بىرىكتى. شەرتىمۇ چۈشتى ئىككىلىسىنىڭ. العالم متغير سۇغرا بولدى. كل متغير حادث كۇبرا بولدى. شەكىل ئەۋۋەلدىن بولدى. سۇغرادا ھەددىل ئەۋسەت مەھمۇل بولدى، مۇتەغەييىر. كۇبرادا ھەددىل ئەۋسەت مەۋزۇ بولدى. وكل متغير ئەنە. بۇنىڭ شەرتىمۇ چۈشتى، شەرتى شەكىل ئەۋۋەلنىڭ سۇغرا مۇجىب بولۇشى كېرەكتى. العالم متغير مۇجىب بولدى. كۇبرا كۇللى بولۇشى كېرەكتى. وكل متغير حادث كۇبرا كۇللى بولدى. شەرتى تولۇق چۈشتى شەكىل. مۇشۇ ئوخشاش خاس بىر ھەيئەت ئۈستىدە بىرىككەن مەلۇم بولغان بىر قەزىيەگە ھاجەت چۈشىدۇ دەيدۇ. ئۇندىن كېيىن العالم حادث، ھە، بۇ دۇنيا ئۆزلۈكىدىن بولماپتۇ. دۇنيانى بىر پەيدا قىلغۇچى بىر كۈچ پەيدا قىپتۇ. ئالەم ھادىسكەن دېگەن، ئالەم قەدىم ئەمەسكەن ياكى ئۆز-ئۆزىدىن بولۇپ قالماپتۇ، ۋەلئىيازۇبىللا. باشقا ۋە باشقا مەيداندىكىلەر، ئەكسىچىل مەيداندىكىلەر چۈشەنگەندەك ئەمەسكەن. ھە، بۇ دۇنيا راست بۇ پەيدا بوپتۇ. بۇنى بىر پەيدا قىلغۇچى باركەن. بىر پەردە ئارقىسىدا، بۇنى قوماندانلىق قىلىپ تۇرۇۋاتقان بىر كۈچ، ئىلاھىي بىر كۈچ باركەن دېگەننى مۇشۇ مەجھۇل تەستىقىغا بىز ئۇلاشتۇرۇپ قويىدۇ دەيدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ئەلەمۇ ھادىسۇن دېگەن بۇ مەجھۇل تەستىقى بىزدە قانداق بولىدۇ؟ مەلۇم تەستىقىغا ئايلىنىدۇ. مۇشۇنى ئېرىشىشىمىز، يېتىمىز دەيدۇ. التصديق الضروري هو الذي لا يحتاج الحكم فيه إلى فكر ونظر، وذلك مثل قولنا الولد أصغر من أبيه والكل أكبر من الجزء دەيدۇ. تەستىق نازارى، تەستىق زۆرۈرىي دېگەنچۇ، ئۇنىڭ پىكىر نازارغا موھتاج بولمايدىغان نەرسە. تەستىق نېمىنىڭكى؟ نازارىنىڭ ئەكسىچە. شۇ مەسىلەن، بىزنىڭ بالا دېگەن ئاتىسىدىن كىچىك دېدۇق. ئېنىقلا. پىكىر نازارغا ھاجەت چۈشمەيدۇ. كۆپ دېگەن پارچىدىن ئاز، نېمە، چوڭ دەپتۇ. والكل أكبر من الجزء، كۇل دېگەن جۈزدىن كۆپ، چوڭ دەپتۇ. بۇمۇ شۇ شۇنداق. وقد قدم الشارح الكلام عن التصور النظري والتصديق النظري على الكلام عن التصور البديهي والتصديق البديهي، تبعا للنظم. شارىھ بۇ كالامنىچۇ، بۇ تەسەۋۋۇر نازارى، تەستىق نازارىدىن ھەققىدىكى كالامنى يۇقىرىدا ئىلگىرى قىلدى. نېمىگە؟ الكلام عن التصور البديهي، تەسەۋۋۇر بەدىھىي، التصور البديهي والتصديق البديهي. تەسەۋۋۇر بەدىھىي ۋە تەستىق بەدىھىي ھەققىدىكى كالامغا بۇ تەسەۋۋۇر نازارى ۋە تەستىق نازارى توغرىسىدىكى كالامنى يۇقىرىدا شارىھ ئىلگىرى دەپ بولدى. تبعا للنظم، بۇ ئاشۇ نۇزۇمغا، يۇقىرىقى بەيتقا، بەيتنىڭ چۈشەنچىسىگە ئەگەشكەنلىكنى ئۆزەكتىدىن مەتنىدىكى. ثم الأمور المعلومة التي توصلنا إلى تصور مجهول تسمى قولا شارحا كما تسمى تعريفا ومعرفا. مۇئەررەپەن دەپ قويۇپتۇ. ئانا بىر نېمە كېتىپ قاپتۇ. تعريفا ومعرفا. مۇئەررەپەن بولسا بولمايدۇ. فإذا أردنا تصور الفرس فعلينا أن نفكر في أمور معلومة هي حقيقته وهي حيوان ساهل. حيوان جنس وساهل فصل، وهذه الأمور المعلومة التي هي حيوان ساهل يطلق عليها قولا شارحا وتعريفا. ئانىڭدىن كېيىن بىزنى مۇشۇ مەجھۇل تەسەۋۋۇرغا يەتكۈزۈپ قويغان مەلۇم ئىشلار نېمە؟ ئۇنى قەۋل شارىھ دەپ ئاتىلىدۇ. قانداقكى ئاتىلىدۇ؟ ئۇنى تەرىپ ۋە مۇئەررىپ دەپمۇ ئاتىلىدۇ دەيدۇ. تەرىپ دەپمۇ ئاتىلىدۇ ۋە مۇئەررىپ دەپمۇ ئاتىلىدۇ. ئەمما مۇئەررىپ ئۇ ھېلىقى نېمە؟ تونۇشتۇرۇلغۇچى. مۇئەررەپ بولۇپ قالسا بولمايدۇ، تەرىپكە ئۇيغۇن كەلمەيدۇ. ئىككىسى بىر-بىرسى تەرىپ بىلەن مۇئەررەپ. شۇڭا تەرىپەن ۋە مۇئەررىپەن بولۇشى كېرەك. قاچان بىز، مەسىلەن، بىر ئاتنى تەسەۋۋۇر قىلىشنى مەقسەت قىلدۇق. بىزگە لازىمكى، بۇ بىزنىڭ زېھنىمىزدە مەلۇم بولغان ئىشلار ھەققىدە ئويلىنىشىمىز لازىم. ئۇ شۇ ئاتنىڭ ھەقىقىتى، ئاتنىڭ ھەقىقىتى ئەمەس، ئۇ كىشنەيدىغان ھايۋان. ھايۋانۇن ساھىل، كىشنەيدىغان ھايۋان. ھايۋان دېگەن بۇ يەردە جىنس بولدى، ساھىل پەسىل بولدى. جىنس غەرىب ۋە پەسىل غەرىبتىن بىرىكتى، بۇ تەرىپ، بۇ مۇئەررىپ، مەسىلەن. بۇ بىزگە مەلۇم بولغان بىر ئىش بۇ. ئۇمۇر مەلۇمە. قايسى ھايۋان ساھىل. بۇنىڭ ئۆزىنى قەۋلى شارىھ ۋە تەرىپ دەپ ئاتىلىدۇ، دەيدۇ. ثم اعلم أن الأمور المعلومة التي توصلنا إلى معرفة مجهول تصديقي تسمى حجة. فمثلا إذا قلنا المؤمن محبوب، فنجد أن هذا الحكم وهو إثبات الحب للمؤمن يحتاج إلى ترتيب قضايا معلومة تتألف على هيئة، ياكى تؤلف بولسۇن مەيلى، تؤلف على هيئة مخصوصة توصلنا إلى معرفة هذا المجهول، وهو إثبات الحب للمؤمن. فنقول مثلا: المؤمن صادق، وكل صادق محبوب. إذن المؤمن محبوب. هذه القضايا التي توصلنا بها إلى إثبات الحب للمؤمن تسمى بالحجة. ئانىڭدىن كېيىن بىلىش لازىم، ھەقىقەتەن بۇ مەجھۇل تەستىقىغا تونۇشتۇرۇپ قويۇشقا يەتكۈزۈپ قويىدىغان بىزگە بۇ مەلۇم بولغان ئىش، ئۇنى ھۆججەت دەپ ئاتىلىدۇ. مەجھۇل، بىز ئۇقالماي گاڭگىراپ قالغان. يەنى ئەل-ئالەم ھادىسۇنى كېيىن باشتىكى ئەل-ئالەم مۇتەغەييىر ۋە كۈل مۇتەغەييىر ھادىسقا قاراپ بىلدۇق ئەنە. ئەلھەمدۇلىللا، ئۇنىڭغا ئىمان ئېيتتۇق، ئۇنىڭغا ئىشەندۇق، تۇتتۇق. ئەلھەمدۇلىللا. ئاشۇنىڭ ئەل-ئالەم ھادىسۇن دېگەن ئاشۇ نەتىجە مەجھۇل بولۇپ قالدى-دە. ئاشۇنداق مەجھۇل تەستىقىغا تونۇشتۇرۇشقا ئۇلاشتۇرۇپ، بىزنى يېتىلەپ ئاپىرىپ قويىدىغان مەلۇماتلارنىڭ ئۆزى، مەلۇم ئىشلار، بۇنى ھۆججەت دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، قاچان دېسەك، مۇئمىن، ئەل-مۇئمىنۇ مەھبۇبۇن دېسەك، بۇ تاپىمىز ھەقىقەتەن بۇ ھۆكۈم بولسا ھۇبنى مۇئمىنغا ئىسپاتلىدى. ئەل-مۇئمىنۇ مەھبۇبۇن دەپ. بۇ قانداق، قايسى تەرىقىدە بىلىمىز مۇئمىننىڭ مەھبۇب ئىكەنلىكىنى دېسە، بۇ نۇرغۇن مەلۇم بولغان قەزىيەنى تەرتىپ بېرىشكە موھتاج بولىدۇ. كېيىن بىرىكتۈرۈلىدۇ بۇ مەلۇم بولغان قەزىيەنى خاس بىر ھەيئەت شەكلىدە. ھېلى دېگەندەك، سوغۇرا كوبراغا تەرتىپ بېرىپ، ئۇ بولۇپ. يەتكۈزۈپ قويدى-دە، بۇ خاس بىر ھەيئەت ياكى ئاشۇ يەتكۈزۈپ قويدى، ئاي قازايا مەلۇمە، بىزنىچۇ مۇشۇ مەجھۇل بولغان نەتىجىنى تونۇشتۇرۇشقا ئاپىرىپ قويدى. ئانىڭدىن كېيىن بىزگە بۇ نەتىجە مەلۇم بولغان گەپتە. ئۇ بولسىمۇ نەتىجە نېمە ئىدى؟ ئۇ مەجھۇل بولغان نەرسە. ھۇبنى ئىسپات قىلىش مۇئمىنغا. دەيمىزكى، مەسىلەن، مۇئمىن، ئەل-مۇئمىنۇ سادىقۇن دەپ، ۋە كۇللۇ سادىقىن مەھبۇبۇن دەپ. يۇقىرى دېگەندەك، بۇنىڭ شەكلى ئەۋۋەلدىن بولۇپ، شەرت تولۇق چۈشتى، سوغۇرا كوبراغا تەرتىپ بېرىلدى. خاس بىر ھەيئەتتە بولدى، ھەيئەت سۈرىتى بولدى. بۇنىڭدىن نېمە، سادىق، كۇللۇ سادىقنى ئېلىۋەتتۇق. نەتىجە ئەل-مۇئمىنۇ مەھبۇبۇن قالدى دېدى. ئىزەن ئەل-مۇئمىنۇ مەھبۇبۇن. بۇ قازاياكى ئۇلاشتۇرۇپ قويدى بۇ قازايا بىزنى. ياكى ۋە ھازىل قازايا ئەللەتى تەۋەسسەلنا بىھا. بۇ قازاياكى ئۇلاشتۇق بىز ئۇنىڭغا. ئۇلاشتۇق بىز ئاشۇ قازىيە بىلەن ھۇبنى مۇئمىنغا ئىسپاتلاشقا بىز ئۇلاشقان مۇشۇ قازىيە ئۇنى ھۆججەت بىلەن ئاتىلىدۇ دەيدۇ. خوش. قال المصنف والنظري، قال المصنف والنظري محتاج للتأمل وعكسه هو الضروري الجلي وما به إلى تصور وصل يدعى بقول شارح فلتبتهل وما لتصديق به توصل بحجة يعرف عند العقلاء. مۇسەننىپ دەيدۇ، نەزەرىي دېگەن نېمە دېسە، تەئەممۇل، تەپەككۇر، تەسەۋۋۇر ۋە تەئەققۇلغا ھاجەت چۈشىدىغان نەرسە نەزەرىي. ئۇ بارغان پېتى ئۇقۇپ بولغىلى بۇنى ئۆزى نەزەرىي دەيدۇ. ئۇنىڭ ئەكسى، نەزەرىينىڭ ئەكسى شۇ زۆرۈرىي، جەلىي. ئوپئوچۇق، ئاشكارا. خۇددى بالا دادىسىدىن كىچىك، ئاسمان بىزنىڭ ئۈستىمىزدە، يەر بىزنىڭ ئاستىمىزدا دېگەندەك، مەسىلەن، ھەممىسى زۆرۈر، جەلىي مەسىلىلەر. بۇنىڭ ئۆزى نېمە؟ بەدىھىي ياكى زۆرۈرىي. وما به إلى تصور وصل. بىز تەسەۋۋۇرغا ئۇلاشقان نەرسىنى قەۋلى شارىھ بىلەن ئاتىلىدۇ، چاقىرىلىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىپ قويۇڭ. بۇنىڭدىن خەۋىرىڭىز بولسۇن. ئېنىڭ بىلەن تەستىق ئۈچۈن ئۇلاشتۇرۇلغان نەرسە ھۆججەت بىلەن تونۇلىدۇ. ئەقىل، ئوقالالنىڭكى قارىشىدا، مەنتىقىلارنىڭ قارىشىدا دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئاللاھنىڭ پەزلى ئىنايىتى بىلەن مۇشۇ يەرگىچە بولۇپ تۇرسۇن. قالغان دەرسىمىزنىڭ داۋامىنى ئەتە داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.